بدے۔ وہدے کہ چکا تو بلوچی تہا وانینے یا کجامی چکا مادری زبان توکا وانینے، آ گیشتر سرپد بیتیں۔ پمشکا ما لوٹگیں کہ یک انچیں کلاسے ترتیب بدیں، ویڈیو کلاس لیکچرانی انچیں سلسلہ ترتیب بدیں کہ آئی تہا شمارا گرامر ء بنیاد ء چہ بیریں۔ نی پہلا سوال اش انت کہ گرامر چی یے؟ گرامر ء بلوچی توکا ما چے گوشیں؟ دنیا ء زبان داناں وہدے کہ زبان ء نبشتہ کنگ ء شتگاں، لکھگ ء لگتاں، گڑا آیانی زبان ء لکھگ ء لہتے اصول بنائینتگاں۔ رہبند و بن رہبند بنائینتگ انت۔ ہما رہبند و بن رہبند ء گرامر گوشاں۔ دراصل انگلش توکا گرامر ء ڈیفینیشن اش انت کہ The knowledge of language is called grammar. Rules, regulation, principles of any language is called grammar. یعنی کہ زبان علم ء، زبان زانت ء گرامر گوشاں۔ زبان رہبند ء و بن رہبند ء گرامر گوشاں۔ زبان اصول ء، قاعدہ ء و قانون ء گرامر گوشاں۔ گرامر بابت ء اولی کتاب کہ دنیا ء تہا لکھگ بیتا، آ ولیمز لیوی ء 1534 ء لکھتا، اے لاطینی زبان توکا بیتا۔ دنیا توکا جو ریٹن ہسٹری توکا موجود ہیں، گرامر بابت ء کجام بھی زبان ء بن و رہبندانی بابت ء پہلا کتاب ولیمز لیوی ء لکھتا۔ آئی ء چہ ہمے کتاب سر ہنری ہشتم ء ٹرانسلیٹ کتا انگلش تہا 1586 ء۔ 1586 ء کسیں آ ٹرانسلیٹ کنگ بیتا۔ مئے مقصد ادا ہسٹری بیان کنگ نہ انت، بلے اگر کسے مارا گوشی کہ ما گرامر وانگی، گڑا اے کمو باز مارا نالج بہ بی کہ گرامر پہلا کتاب کدی لکھگ بیتا، کیا لکھتا۔ بلوچی تہا گوستگیں سالا چہ کتابے مئے دیما اتکا، 2017 ء کہ چاپ کنگ بیتا، نبشتہ ء رہبند و بن رہبند۔ اے کتاب بلوچی گرامر ء بیت۔ اے کتاب ء لیکھک استاں ایوب قاسم و غلام رسول کلمتی بلوچ۔ ما وتی لیکچر تہا اے کتاب ء اصولاں فالو کنیں رہیں اور شاگرداں ہمے سمجھانے کوشش کنیں کہ بلوچی تہا بلوچی ء رہبند و بن رہبند چی انت اور ہمے لفظاں انگلش تہا چے گوشاں۔ If we talk about grammar, from where we should start? The answer is, we have to start from letter. Letter are symbols which make different sounds. Every language has its own letters. Balochi has its own letter, English has its own letters, Sindhi has its own letter. اگاں ما زبان ء نبشتہ کنگ ء رہیں، تو درستاں چہ پہل مارا کسیں آئی ء آبانی ضرورت پڑی۔ وہدے کہ زبان داناں یا گرامر ماہراں زبان لکھگ نیما شتگاں تو آیاں زبانانی واسطہ آبینک ترتیب داتا۔ آبینک الفابیٹ ء گوشاں۔ اور آیانی توکا موجود ہیں لیٹر ء بلوچی تہا آب گوشاں۔ آب معنی لیٹر۔ لیٹر چی یے؟ لیٹر مختلفیں نشان ء۔ آ زبان داناں وتی زبانانی واسطہ جوڑ کتگاں، آ توار ء ظاہر کننت یا توار ء، بلوچی توار ء یا کجام بھی زبان ء توار ء آب ظاہر کننت۔ انچو کہ انگلش الفابیٹ توکا، انگلش آبینک توکا 26 آب آں، ہمے پیما بلوچی آبینک یعنی بلوچی الفابیٹ توکا 40 لیٹر آں۔ انگلش ء آبینک دو قسمانی توکا بہر کتگ انت، واول، کانسوننٹ۔ واول ء بلوچی توکا جواناب گوشنت و کانسوننٹ ء بلوچی توکا کشاب گوشنت۔ واول ء کار چی انت کہ واول توار ء جہل برز کنت، انچو زیر و زبر پیش دنت۔ یا آئی ءَ دراج کش کنت۔ واویلانی کار توار ءِ برز اور جہل کنگ انت۔ انچو انگلش توکا واویل مارا ملاں، آیاں کہ واویل ہما بلوچی توکا جواناب گوشیں، آ پنچاں، A، E، I، O، U۔ دومی نمبر کانسوننٹانی انت، آ زبان ءِ توار ءَ ظاہر کنن۔ انچو کہ B پشت ءَ وہدے کہ ما A جنیں، اے وانگ بی با۔ ہمے وڑا انچو کہ بے پشت ءَ ما الف جنیں، اے وانگ بی با۔ B پشت ءَ کہ ما واویل ءَ O جنیں، وانگ بی بو۔ ہمے کہ ما بے پشت ءَ اگر کہ ما واو جنیں، آ وانگ بی بو۔ ہمے وڑا کہ ما B پشت ءَ E جنیں، وانگ بی بی۔ ہمے وڑا بے گوما کہ ما وہدے یا ءَ جوڑ کنیں، گڑا وانگ بی بی۔ سندھی تہا لیٹر ءَ اکر گوشاں، بلوچی تہا لیٹر ءَ آب گوشاں۔ آب زبان ءِ تواراں ظاہر کنت۔ ما ہر زبانے کہ گپ کنگیں، آ ہر زبان ءَ وتی وتی مخصوصیں توار استاں۔ ہما تواراں شکل دئیگ بوتا، نشان دئیگ بوتا، ہما نشاناں ما آب گوشیں۔ بلوچی تہا، بلوچی آبینک تہا 40 آب انت۔ مطلب، ما ہرچ زبان، ما جو بلوچی گپ کنیں، ما 40 قسمیں توار وتی نکا چہ کشیں۔ الف، بے، تے، سے، کاف، لام، میم، اے درو مئے توار انت۔ اے تواراں شکل دئیگ بیتاں، آیاں گوشگ باں آب۔ بلوچی آبینک ءِ 40 تواراں، یعنی 40 آباں۔ بیت کن کہ بازیں مردم اے آبانی سرا اعتراض اوں بکن، پرچا کہ انگا بلوچ دانشور و بلوچ ادیب اے گپ سرا تپاک نہ بیتگاں کہ بلوچی آب چکدگاں۔ پدا بھی ما شمارا ساریا گوشت کہ ما ملا غلام رسول کلمتی ءِ لکھتگیں کتاب ءَ فالو کنگیں، آئی تہا اے 40یں آب موجود انت، اشانی آوازاں بیائے گوش داریں۔ الف، بے، پے، تے، ٹے، سے، جیم، چھ، ہا، خا، دال، ڈال، ذال، رے، ڑے، زاد، زے، ژے، سین، شین، صاد، ضاد، عین، غین، فے، کاف، کے، گے، لام، میم، نون، نو، واو، وے، او، ہا، ہمزہ، یا۔ بلوچی زبان تہا، بلوچی زبان ءِ رہبند و بن رہبندانی سرا سرجمی ءَ انگا تک کار نہ بیتا، بلے میزان میزان ءَ اے پڑ ءَ ہم کار بیگ انت۔ ہمے کار نہ بیگ ءِ سبب ءَ چہ انگا تک ما بلوچی آبینک سرا تپاک نہ کنگیں کہ آئی چکدگ آب آں، یعنی چکدگ لیٹر آں۔ آیا آئی 40 لیٹر آں یا 40 ءَ چہ کمتر آں؟ انچو کہ بازیں مردمے خے سرا اعتراض کنت کہ بلوچی تہا خے نے، یا وے، ہو، اے چے پیمیں لفظاں؟ آیا اشانی توار بلوچی توکا استیں یا نیستیں؟ انچو دگہ ہم لفظ استاں کہ آیانی سرا انگا ما تپاک نہ کنگیں۔ اور درائیں بلوچ دانشور، ادیب، زبانداز، زباندار بننداں و بلوچی الفابیٹ ءَ طے بکناں، آبینک ءَ طے بکناں کہ آئی ءَ ما رومن تہا بلکیں یا عربی رسم الخط توکا بلکیں۔ انگا اشی سرا ہم ما تپاک نہ کنگیں اور بلوچی آبانی سرا ہم ما تپاک نہ کنگیں۔ وہدے کہ ما دنیا ءِ نیما چمے چاریں تو آبینکانی اولی شکل مارا 2000 قبل مسیح ءَ قدیم مصر ءَ چہ سامٹک نسلانی اے کسیں آبینک گندگا کاینت۔ تاریخ گوشیت کہ دنیا ءِ اولی آبینک، الفابیٹ، قدیم مصر ءَ نبشتہ کنگ بیتگاں۔ ءُ سامٹک نسلے گا گوشاں۔ تاریخ اے ہم گوشیت، تاریخ ءِ لہتے تاریخ دان لکھت کہ قدیم آبینک پہلا اولی چکر چائنا ءِ مردماں چائنا ءَ چہ ترتیب داتا۔ اے ہم یک تھیوری ہے کہ آ چائنا ءَ چہ، بلے آ بھی 3000 قبل مسیح گپا جنگ۔